ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق روزى. ھىندىستان گېزىتلىرى ھىندىستان بىلەن جۇڭگونىڭ دوئېلغا چىقىشى بۇرۇنلا يېتىپ كېلىدىغان بولدى، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 17-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو بىلەن ھىندىستان شەرقىي دېڭىزدىن تارتىپ تاكى ئەرەب دېڭىزىغىچە كەڭ كەتكەن دېڭىز ساھەسىدە كەسكىن ئېلىشىشنى باشلىۋەتتى. ھىندىستان يادرو چەكلەش كۈچىنىڭ ئۆسۈشىگە ئەگىشىپ، جۇڭگونىڭ ھەربىي كۈچىگە تاقابىل تۇرالايدىغان بولدى. بۇرۇن يىراقلىشىپ كەتكەن شەرقىي جەنۇبىي ئاسىيا ئىتتىپاقى ئەزا دۆلەتلەرمۇ ھىندىستانغا يېقىنلىشىپ، بۇ ئىشلارغا ئارىلىشىشنى كۈچەيتتى. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار 4-ئاينىڭ 17-كۈنى مۇنداق خەۋەر قىلدى. ھىندىستان بىر تەرەپتىن سىياسىي ۋە ئىقتىسادىي قاتلامدا ئامېرىكا پىرېزىدېنتى ئوباما ھۆكۈمىتىگە يېقىن تۇرسا، ئوخشاشلا جۇڭگودىن ھوشيار تۇرۇۋاتقان ياپونىيە، ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەرنى ئۆزىنىڭ لاگېرىغا ئېلىپ كىرىپ، ئامېرىكا، ھىندىستان، ياپونىيە، ئاۋسترالىيە قاتارلىق دېموكراتىك دۆلەتلەر بىلەن دېموكراتىك بىرلىشىشنى ئىشقا ئاشۇرۇپ، ھىندىستان جۇڭگونىڭ تارتىش كۈچى بىلەن قارشىلاشماقچى بولدى. ھەر كىم بىلىدۇكى، جۇڭگو ۋە ھىندىستان 21-ئەسىردىكى چوڭ دۆلەتلەردۇر. لېكىن ھېچكىم ئىككى دۆلەتنىڭ بۇنداق بۇرۇنلا دوئېلغا چۈشۈشىنى ئويلىمىغان ئىدى. ئاسىيادا گېئوپولىتىكىلىق سىياسەت بۇنىڭدىن كېيىن ئامېرىكىنى ئۆز ئىچىگە ئالغان بىر قانچە دۆلەت ئوتتۇرىسىدا كەسكىن ئېلىشىش بىلەن رول ئوينايدىغانلىقى كۆرۈنۈپ تۇرۇپتۇ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: ئاسىيادا ھەربىي ئىشلار ۋەزىيىتىدە يېقىنقى بىر نەچچە يىلدىن بېرى دىققەت نۇقتىسى جۇڭگو دېڭىز ئارمىيەسىنىڭ جەنۇبىي دېڭىز ۋە شەرقىي دېڭىزدا كېڭەيمىچىلىك قىلىۋاتقان ئىشىغا، يەنى كېڭەيمىچىلىك قىلىشىغا مەركەزلەشتى. لېكىن ئوخشاشلا ھىندىستان دېڭىز ئارمىيەسىنىڭ يادرو قوراللىرى ئۇرۇش كۈچى قۇرۇلۇشىنى كۈچەيتىپ، ئاسىيانىڭ ھەربىي ئىشلار خەرىتىسىنى ئۆزگەرتىشى بىز بۇنىڭدىن كېيىنكى ئۆزگەرتىشنىڭ مۇھىملىقى بۇنىڭدىن كېيىنكى ۋەزىيەتتە كۆرسىتىپ بەردى. ھىندىستاندا تۇرۇشلۇق ياپونىيەنىڭ بىر نەپەر مۇخبىرى مۇنداق كۆرسەتتى: ھىندىستاننىڭ سۇ ئاستىدىن قويۇپ بېرىدىغان 3500 كىلومېتىرلىق مۇساپىگە يېتىپ بارالايدىغان راكېتاسى بار. بۇ راكېتا يادرو ئوق بېشى ئېلىپ يۈرەلەيدۇ. ھىندىستاندىن قويۇپ بېرىلگەندىمۇ، بۇ راكېتا جۇڭگونىڭ جەنۇبىي رايونلىرىنى نىشانغا ئالالايدۇ. شۇڭا جۇڭگو ئارمىيەسى بىلەن ھىندىستان ئارمىيەسى ھەربىي كۈچ جەھەتتە ھازىر تەڭپۇڭلۇققا ياكى مۇۋازىنەت دەۋرىگە يېتىپ كەلدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: ھىندىستان شۇنىڭ ئۈچۈن يادرو قوراللىرىنىڭ چەكلەش كۈچى قۇرۇلۇشىنى ئاشۇرماقچى بولدىكى، چۈنكى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ پاكىستاننىڭ يادرو قوراللىرى قۇرۇلۇشىغا ھەمكارلاشقانلىقى ئۈچۈندۇر. مەسىلەن، جۇڭگو پاكىستانغا ياردەم بەرگەنلىكى ئۈچۈن ھىندىستان مۇشۇنداق قىلىۋاتىدۇ. بۇ بىر ئاددىي ھۆكۈم بولۇپ قالىدۇ. بۇ ھىندىستاننىڭ ھازىر مۇشۇ ھالغا كەلگەنلىكىنى بۇ خەلقئارا ئىستراتېگىيەلىك مۇناسىۋەتلەر نۇقتىسىدىن كۆزىتىش كېرەك. بىرلا پاكىستانغىلا باغلاپ قويسا، بۇ بەك ئاددىي ھۆكۈم بولۇپ قالىدۇ. ھىندىستان ھۆكۈمىتى ۋيېتنام بىلەن كېلىشىم ئىمزالاپ، ۋيېتنامدا سۈنئىي ھەمراغا ئەگىشىش، كائىناتنى كۆزىتىش بازىسى قۇردى. ۋيېتنامنىڭ جەنۇبىي بىر قىسمى جۇڭگو دېڭىز ئارمىيەسىنىڭ جەنۇبىي دېڭىزدىكى ھەرىكەتلىرىنى ۋە خەينەنداۋ ئارىلىغا ھەربىي ئورۇنلاشتۇرۇشنى نازارەت قىلىدىغان بولدى. مەسىلەن، ۋيېتنامنىڭ جەنۇبىدا قۇرۇلغان بۇ بازا خەينەنداۋدىكى جۇڭگو ئارمىيىسىنىڭ ھەرىكەتلىرىنى ۋە جۇڭگونىڭ جەنۇبىدىكى ھەربىي ھەرىكەتلەرنى، جەنۇبىي دېڭىزدىكى ھەربىي ھەرىكەتلەرنى نازارەت قىلىدىغان ۋە كۆزىتىدىغان بولدى. جۇڭگونىڭ دېڭىز ئارمىيەسى مۇشۇ يول ئارقىلىق ھىندى ئوكيانغا كىرەتتى. ۋيېتنام ھۆكۈمىتىمۇ ھىندىستان بىلەن ھەمكارلىشىپ، جۇڭگونىڭ كېڭەيمىچىلىكىنى چەكلىمەكچى بولدى. بەلكى جۇڭگونىڭ ھىندى ئوكيانغا كىرىش يولىنى چەكلىمەكچى بولدى. سىلەرگە مەلۇم، جۇڭگو ھۆكۈمىتى پاكىستاندىن گۋادار پورتىنى ئېلىپ، گۋادار پورتىدىن قەشقەرگە يول سالماقچى. قەشقەر بىلەن گۋادار پورتى ئارىلىقىغا تۆمۈر يول تارتماقچى ئىدى. دېمەك، بۈگۈن بۇ يول، ھىندى ئوكيانغا چىقىدىغان بۇ يول، پاكىستان گۋادار پورتىغا چىقىدىغان بۇ يول ھىندىستان بىلەن ۋيېتنامنىڭ بىرلەشمە ھەربىي بازا قۇرۇشىغا دۇچ كەلدى.